گورنمنٹ بوائز ماڈل اسکول تربت ءَ دہمی جماعت ءِ وانگ ءَ سرجم کنگ ءِ درگت ءَ نہمی جماعت ءِ نودربراں میٹرک ءِ نودربرانی واستہ الوداعی مراگشے برجم داشتگ۔ مراگش ءَ وزمت وانی، گشتانک، بلوچی سوت ءُ راجی سوت پیش کنگ بوتگ۔ پروگرام ءِ بندات چہ قرآن پاک ءِ تلاوت ءَ بوتگ۔ تلاوت دہمی جماعت ءِ نودربر بادل رحیم ءَ ونتگ۔ اے درگت ءَ اسکول ءِ پرنسپل مسعود احمد، وائس پرنسپل محمد اقبال بلوچ ءُ استاداں مراگش ءَ بہر زرتگ۔ مراگش ءَ تران کنان ءَ پرنسپل، وائس پرنسپل ءُ اے دگہ استاداں گوشتگ کہ علم مردم ءَ دیمروی ءِ راہ ءَ بارت ءُ مردم چہ تہاری ءَ روژنائی ءَ کئیت۔ آہاں گوشتگ کہ وانگ ءُ زانگ ءِ برکت ایں کہ مروچی مردم چہ زمین ءَ آزمان ءَ سر بوتگ انت۔ مراگش ءِ آسرا نہمی جماعت ءِ نودربرانی نیمگ ءَ چہ دہمی جماعت ءِ نودربر ریفریشمنٹ دیگ بوتگ انت۔ نوکتریں حال احوالانی واستہ لائک بکنیت وش نیوز تربت بلوچستان فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنیت وش نیوز تربت بلوچستان یوٹیوب چینل ءَ ءُ پیسریگیں حال احوالاں چہ سرپدی ءِ واستہ بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔